دردن جو درياء. هلم تنهنجي سئوٽ کي منهنجا همراهه ٻڌي کڻي آيا آهن. هن چڪر مان تنهنجي چوڻ تي هن کي ڪونه ڇڏيندس عالم، ڪونه ڇڏيندوسانس. بابا سائين مان ان ڪم جي لاء ناهيان آيو. توهان ڀلي هن کي ماري ڇڏيو. مان توهان کي ڪجهه ڪونه چوندس. باقي اهي سلطان وارا منهنجي گهر ۾ گهڙي منهنجي ڀيڻ کي وٺي ويا آهن. بابا سائين مون کي توهان انهن کان حساب وٺي ڏيو. سلطان مون کي ڌمڪي ڏئي ويو. جيڪا ڳالهه مون توسان پهرين به ڪئي. هاڻي جيڪڏهن مان سلطان جي نياپو ڪندس ته هو اچي يا نه اچي، پر هاڻي هو منهنجي ڪا به ڳالهه ڪونه مڃندو عالم. هاڻي عالم جي تون چئو ٿي ڪيان. ٺيڪ آ بابا سائين، پوء توهان وچ ۾ نه اچجو، اسان ٻئي نبري وٺنداسين. عالم جيڪڏهن توهان ۽ سلطان وارن هڪٻئي تي هٿيارن جا منهن کوليا نه ته وڏو نقصان ٿيندو، نقصان. مان نٿو چاهيان توهان منهنجي ڳوٺ جو سڪون ۽ امن برباد ۽ تباهه ڪيو. بابا سائين، ٻي ڪا واٽ رهي به ڪانهي. جيسيتائين سلطان وارا ۽ اسان هڪ ٻئي کي نه لوڏينداسين نه، تيسيتائين سلطان هوش ۾ نه ايندو ۽ انهن شرارتن کان ڪونه مڙندو. بابا سائين. ابا اڄوڪو ڏينهن کڻي صبر ڪر، مان سلطان سان آخري دفعو ڳالهائي ڏسان، پوء ٻڌائيندومانء. بابا سائين، مان هاڻي توهان کي وچ ۾ نه آڻيندس. سلطان وارن سان منهن ڏيڻ جي مان سگهه رکان ٿو. مان ڪوشش ڪندس هن کي مڃائڻ جي، جيڪڏهن نٿو مڃي ته پوء عالم منهنجو ساٿ توسان هوندو، يقين رک. جيڪڏهن مان اڄ ڏينهن تي خاموش رهيس ته بابا سائين توهان جي ڪري، نه ته سلطان وارن جو هن مهل نالو نشان ئي نه هجي ها. مون کي خبر آهي ته تون طاقت رکين ٿو عالم، پر بابا هر مسئلي جو حل طاقت ناهي. ڪٿي ڪٿي ماڻهو نياز ۽ نوڙت کان به ڪم وٺي. بابا سائين، بابا سائين، بگهڙ بندوق جي ٻولي سمجهندا آهن، بندوق جي. وري به مان توهان کي آخري موقعو ڏيان ٿو بابا سائين، توهان ڀلي هن سان ڳالهائي ڏسو، جي سمجهي ٿو وڃي ته ٺيڪ آ، نه ته پوء مجبورن بابا سائين مون کي باهه بارود کي ڏيڻي پوندي. ڪم ته ڏاڍو ڀلو ڪري آيو آهين سلطان، پر هاڻي اهو نه سوچجانء ته ڪو عالم خان ماٺ ڪري وڃي گهر ويهي رهندو. ڪنهن وقت به سلطان، ڪنهن وقت به عالم هلان ڪري سگهي ٿو. اهو ئي ته مان چاهيان ٿو راڻا ته عالم اڳرائي ڪري. جيڪڏهن اڳرائي ڪري ٿو ته مان ان عالم جو سينو ڇن پروڻ نه ڪيو ته منهنجو نالو سلطان ئي ناهي. سلطان هاڻي رڳو اهو سوچ ته ادي اڪبر خان کي ڪيئن سوڙهو ڪيون. ايڏي تڪڙ نه ڪر راڻا، پهريون عالم جو ڪم ته تمام ٿئي. جيڪڏهن عالم اڳرائي ڪري اهلان ڪري ٿو ته پوء هڪ طرف کان تون نڪري اچجان ته ٻئي طرف کان مان. ۽ مان چاهيان ٿو ته عالم کي ٻيڪي ۾ ڦاسائي ان کي گدڙ واري موت ماريون. ان کان پوء اڪبر خان جي چيلهه چٻي ٿي ويندي. پوء ان ڪراڙي اٺ جي ڳچيء تي ڪاتي وهائڻ ۾ تڪليف نه ٿيندي. سلطان هن چڪر جيڪڏهن عالم تو تي حملو ڪيو نه ته پوري پوري تياري سان ڪندو. ڇو ته سلطان اهو ته عالم خان به ڄاڻي ٿو ته هن چڪر جيڪڏهن تون عالم خان جي وار مان بچي وئين. عالم خان ڪونه بچندو. ان ڪري عالم جلدبازي ڪونه ڪندو، نه ڪوئي ٻاراڻي ڪندو. جيڪو ڪجهه به ڪندو، سوچي سمجهي پوري تياريء سان حملو ڪندو ۽ هن جو پهريون ٽارگيٽ تون هوندين سلطان، تون. هو پهريان تنهنجي ڀائرن جي مٿان وار نه ڪندو. ان ڪري چوانء ٿو سلطان ته توکي پنهنجون اکيون کولي رکڻيون پونديون. ائين نه ٿئي جو عالم خان توکي اوٻاسي ڏيڻ جو موقعو به نه ڏئي. جيڪڏهن عالم خان گرڙ پکي آهي ته پوء تون مون کي به راڪاس سمجهه، راڪاس. تون مون کي گهٽ سمجهيو آ ڇا؟ مان ان گرڙ پکي جي هٿن ۾ اچڻ وارو ئي ناهيان. اهو ئي ته چاهيان ٿو سلطان، مان به اهو ئي ته چاهيان ٿو ته ان گرڙ پک جا پر ڪٽي هاڻي ان کي بيوس ڪري ڇڏيون. سلطان هن کي ايترو ته مجبور ڪيون جو هو اسان جو پاڇولو ڏسي ته ان کان به ڇرڪي. سموري جٺ تو ئي مون سان ڪرائي آهي. نه نه، مان ڪجهه ڪونه ڪيو آهي، ان ۾ منهنجو ڪو به ڏوهه ڪونهي ڪو. اڙي ڪوڙ ٿو ڳالهائي، بس ڪر، بس ڪر ته ڪيائين نه اتي ئي پورو. صاحب، ڊيڄاري ويو آ. اڙي پوڙها، لاڪپ ۾ گوڙ نه ڪر ته ٽنگي نه ڇڏيائين. نه نه صاحب، اهڙي ڳالهه ڪانهي ڪا. پوڙها، جي ٻيهر تنهنجو گوڙ ٻڌو نه، لاڪپ کولي اهڙو ڪٽيندوسانء. نه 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 صاحب، مان هاڻي ڪونه ڳالهائيندس. ٻار کي ڊيڄاريندو. هاڻي ڳالهاء ته صاحب کان پادر ته کارايائين. هتي مان توکي ڪجهه ئي ڪونه ٿو چوان. ٻاهر نڪر، جيڪڏهن مان تنهنجا گوڏا نه ڪٽيا ته. صاحب! او صاحب! اڙي ڇا آهي؟ ڇا تي پيو رڙيون ڪرين؟ صاحب! هي پوڙهو نه مون کي دڙڪا ٿو ڏئي. چئي ٿو ٻاهر نڪرين ته بندوق هڻندوسانء. اڙي اهو پوڙهو توکي بندوق هڻڻ جون ڌمڪيون ٿو ڏئي. بيهه هن کي ته مان ٺاهيان ٿو. نه نه صاحب نه، هي ڪوڙ پيو هڻي. ٻيهر جيڪڏهن دڙڪا نه هڻندوسين نه، کل پٽيندا لاهي ڇڏيندوسانء. اڙي ري، دڙڪا پيو ڏي. هاڻي ٻڌاء، ٻاهر نڪران پوء مون سان وڙهندين؟ باقي تون ڇا ٿو سمجهين ته مان توکي بخش ڪندس؟ مان تنهنجا اهڙا گوڏا ڪٽيندس جو سڄي عمر کٽ تي پيو هوندين. تون ملوڪ جي اڃا ٻي مهل ڏٺي ئي ڪانهي ڪا. صاحب! او صاحب! اڙي ته ماٺ ڪري نه ويهندو؟ صاحب! هي مون يتيم کي مارڻ جون ڌمڪيون ٿو ڏئي. اهو پوڙهو اڃا نه ٿو مڙي. صاحب! هن کي وڏي مڳي اٿو. بيهه هن کي ته مان ٺاهيان ٿو. هاڻي ڏي خبر. اي ڇورا، خدا جي مار پوي، تو ته منهنجي کل ئي لهرائي ڇڏي. هاڻي بس ڪر، بس ڪر. تو چيو ته مان توکان ڊڄان ٿو. مون کي وڙهي توکي پادر هڻائڻا ها. پٽ، راڻيء کي تون ايترو پيار پهريون ئي ڏئين ها ته راڻيء جي اڄ اهڙي حالت نه هجي ها. ماسي، مون کي نه هئي خبر، نه ته مان پنهنجي مستاني جي مٿان هٿ کڻان ها. هاڻي دعا ڪر، دعا ڪر ته منهنجي مستاني کي هوش اچي. ۽ پنهنجي مستاني کي سڃاڻي. هڪ چڪر هيء مون کي سڃاڻي، مان هن کان پنهنجي غلطين جي معافي وٺان. مستاني، پنهنجي مستاني کي سڃاڻ، سڃاڻ مستاني. مون کي اهڙي سزا ڇو ٿي ڏين؟ سڃاڻ مون کي. راڻي، تنهنجي اها خاموشي مون کي ماري وجهندي. هڪ چڪر ته ڳالهاء نه. پيار سان نه سهي، نفرت سان ته ڳالهاء. ڀل تون مون سان نفرت ڪر، مان آهيان ئي نفرت جي قابل. پر ائين خاموش رهي مون کي سزا نه ڏي. جيئن مان توکي ماريندو هيس نه، ائين تون پنهنجو هٿ کڻي مون کي مار، مار مستاني مار، مار مستاني مون کي مار. نه ابا نه، ائين نه ڪر، سنڀال پاڻ کي، سنڀال. پر مون سان ڳالهاء، ڳالهاء مستاني مون سان ڳالهاء.